السلام عليكم خاوتي، تحية كل شاب جزائري داخل وخارج الوطن. مشاهدينا الكرام، ان شاء الله تكونوا غاية الحمد لله. مرحبا بكم في قناة اورون في نافيزاد. توجور اليوم نتكلموا على الندوة الصحفية وعلى النقطة المهمة حول كلام الناخب الوطني جمال بلماضي على الموهبة يوسف بلايلي، الموهبة التي للأسف راهي في وضعية محرجة في الماركاتو. وحنا تكلمنا على البلايلي صافي فيديو عندها جو بونس 3 سيمان ولا ما عندها مده ولا ان موا. تكلمنا على يوسف بلايلي، تكلمنا على الوضعيه تاعه، تكلمنا على المحيط تاعه، تكلمنا على رفاق السوء اللي تكلمت عليه في الصفحه، تكلمت عليه في الاخر، تكلمت باللي راه كيف عطى الطياره كيف دار. وخرجوا واحد الناس داندويات اللي داندو قال لك باللي ما حقش عليك تتكلم على بالماضي، على سمحوا لي ما حقش عليك تتكلم على بلايلي وعلى تهضر على المحيط تاعو. انا هو ابن مدينتي وهران، ولد بلادي، وعيطوا لي بروبروش ليه باش نعاونه ندير له ان ميساج وما فضحتش، هضرت غير سطحيا. استغفر الله. اسمعوا التصريح كامل تاع بالماضي، اسمعوا شوفوه ومن بعد حكموا. Ensuite, il y a Youssef Blaili, c'est une situation qui est plus complexe que tous les autres. C'est vrai qu'aujourd'hui, lui aussi est devenu un joueur important de l'équipe nationale. Malheureusement, il est dans une situation d'un peu dans une impasse. Qu'est-ce que je peux vous dire? Je suis pas son agent, je suis pas très à l'aise dans toutes ces considérations de transfert, tout ça. Moi, quand on me demande conseil, je passe mes conseils. J'ai pu avoir Youssef, je lui ai dit ce que j'avais à lui dire. Il sait ce que je pense. Inch'Allah, une solution où il peut se retrouver. Lui, dans sa carrière, il ne peut pas être égoïste, penser qu'à nous, l'équipe nationale. Mais c'est vrai que moi, je suis sélectionneur de l'équipe nationale. Vous êtes journaliste, chaque année, ils savent que c'est un bon joueur et qui yislah l'équipe nationale. Donc, tout le monde voudrait le revoir jouer et peut-être qu'il y a vraiment des joueurs qui sont mal conseillés, mal entourés, qui prennent des mauvaises décisions. L'entourage, des fois, c'est pas des gens compétents. Des fois, c'est un petit peu la famille qui sont pas compétents aussi. Et qu'à un moment donné, il faut prendre les choses au sérieux. C'est une carrière, muhimma jiddan. S'il s'agit de mustaqbalhum, on peut pas faire n'importe quoi. Donc, il faut certainement bien s'occuper de soi, bien travailler, bien bosser sur le terrain, dehors du terrain, mais aussi, et c'est un point essentiel, et là, il y a et t'as souligné un gros problème, son entourage dans le conseil, appelons ça un conseil, appelons ça un agent, appelons ça un impresario, ce que vous voulez, mais en tous les cas, qui nous amène. Moi, je suis bien placé pour parler de ça parce que des fois, et j'en suis un peu fatigué, je vous cache pas, j'ai beaucoup de joueurs qui m'appellent et j'ai même des joueurs qui m'envoient leur contrat et qui me disent coach, c'est bon ou c'est pas bon. Je suis pas fiscaliste, je suis pas agent, je suis pas truc. Je peux te donner une idée, mais moi ça me fait de la peine qu'on m'envoie ça, c'est qu'il y a quelque part une forme de entre guillemets de désespoir ou je sais pas, il y a pas d'autre issue que de trouver le coach de l'équipe nationale pour lui transmettre son contrat ou quoi. Ça c'est problématique. Ça veut dire qu'il y a un manque quelque part. Et ça, c'est problématique parce qu'après, ça pénalise des carrières. Donc, moi, il n'y a pas de problème, je peux conseiller. Mais j'ai mes limites dans ça parce que j'ai un autre rôle et je ne peux pas m'initier. Des fois, je peux être borderline. Donc, il faut que je fasse attention. Donc, c'est vrai qu'ils doivent être mieux entourés et doivent prendre le temps d'avoir des gens qui les accompagnent compétents dans leur carrière et généralement la famille ne sont pas les personnes les plus appropriées. أخوتي، شفتوا التصريح تاع جمال بالماضي والانتقاد الذي انتقده. نحاولوا نوضحوكم واش قال. بالماضي قال وضعية بلايلي جد معقدة، قال لك الوضعية تاعها معقدة على اللاعبين الآخرين. وزيد قال لي أنه لاعب مهم في المنتخب الوطني وللأسف راه في مأزق. بلايلي راه في مأزق، في مأزق ليس وكيل له. وقال لهم انا مش با ريسبونسابل، يعني ليس وكيل له. قال لهم مش با الوكيل له ولست مرتاح، مش با الاز على السياسيون تاعه. قال لهم نقدر نعطيه دي كونساي، نقدر نعطيه نصائح، ولكن هو كبير ويعرف صلاحه واش يدير واش ندير له. قال لكم كبير يعرف واش يدير. قال لك نتمنى له ان شاء الله
حلول، يلقى حل في قادم الايام باش يرجع للمنتخب، لا خاطر الشعب يبغيه. زيد قال لهم لا خاطر الشعب يبغيه، ولاعب يصلح للمنتخب. نتمنى له يلقى حاجه كما يقولوا المستقبل تاعه، باسكو المنتخب استان جوار افيكاس فعال. وللاسف قال لك محيطه، هذه اللي تكون شا قال محيطه مال، شا قال نون كومبيتون، شا قال لك محيطه مال اونتوري، قال لك المحيط تاعه مال اونتوري، وخاصه من عائلاتهم اللي مال كومبيتون ماشي مؤهلات، ما عندهمش سي با كومبيتون ما عندهاش مؤهلات. عيان واحد ماشي كومبيتون ليس المكان المناسب في الرجل المناسب في المكان المناسب. يقول لك واحد وزير ما عندهاش مستوى، كومبيتون اللي ما عندهمش مستوى. فهمت خوتي؟ قال لهم ونتمنى يوسف لازم يكون منضبط، يكون ديسيبليني سيريو. ملي يكون سيريو لان مستقبله في خطر. قال لهم ولازم ما يديرش لي بيتيز. قال لهم في با نابورت كوا اور تيغان، عقلوا لي على اور تيغان هادي باش يكونوا. للاسف واش نقول لكم، امور يندى لها الجبين. قال لك بالماضي واش قال لهم ننصحه، نقدر ننصحه وندير بصح، هو المسؤول. وقال لهم جي مالوغو كاين دي جوار راهم يعيطوا لي يعطوني لي كونطرا تاعهم ويقولوا لي يا دراكور شوف لنا. قال لهم انا شي با اجون، في الماضي قال لهم انا شي با اجون، وانا مانيش اجون نخلص من عندكم، ولا قال لكم ننصحكم، انا ما نعرفش فيسكاليزي الدراهم، شحال تخلص لي زامبو ما تخلص ديك، هذا هو. وقال لهم لازم الوكيل يكون واحد، وقال لك الوكيل تاعه يكون منضبط مليح باش يعرف يورينتيه، باش يكونوا عائلاتهم دي فو يقول لك انا واكيل، ارواح وقول انا واكيل. بالماضي قال لكم انا عييت وكرهت من راهم يعيطوا لي بزاف. قال لهم انا عندي خدمه اخرى هي المنتخب الوطني. فهمتوا؟ للاسف بالماضي خرج واحد الامور هضرها لي، هضر الواقع. قال لك سيتو المحيط ني با كومبيتون. قال لك ولي ماشي يكونوا الاولياء تاعهم هما البريوريتي لولادهم، ماشي بالسيف يكون بوه ولا عمه. هنا قصد والد بلايلي. دوك نسمعكم المقطع اللي شوكاني، ها ولا تسمعوه دروك خوتي، دوك تشوفوه، ها ولا نشوفوه انصومبل. ولا سمعوا خاوتي. Bien bosser sur le terrain, dehors du terrain, mais aussi, et c'est un point essentiel, et là, il y a et t'as souligné un gros problème, son entourage dans le conseil, appelons ça un conseil, appelons ça un agent, appelons ça un impresario, ce que vous voulez, moi en tous les cas, qui nous amène. Moi, je suis bien placé pour parler de ça parce que des fois, et j'en suis un peu fatigué, je vous cache pas, j'ai beaucoup de joueurs qui m'appellent, et j'ai même des joueurs qui m'envoient leur contrat. Voilà. Et qui me disent coach, c'est bon, c'est pas bon. Et je suis pas fiscaliste, je suis pas agent, je suis pas truc. Je peux te donner une idée, mais moi ça me fait de la peine qu'on m'envoie ça, c'est qu'il y a quelque part une forme de entre guillemets de désespoir, ou je sais pas, il y a pas d'autre issue que de trouver le coach d'équipe nationale pour lui transmettre son contrat ou quoi. Ça c'est dramatique. Ça veut dire qu'il y a un gros problème, mais aussi, et c'est un point essentiel, et là il y a et t'as souligné un gros problème, son entourage. Conseil, appelons ça un conseil, appelons ça un agent, appelons ça un impresario, ce que vous voulez, moi en tous les cas, qui nous amène. Moi je suis bien placé pour parler de ça parce que des fois, et j'en suis un peu fatigué, je vous cache pas, j'ai beaucoup de joueurs qui m'appellent, peut-être. والله خوتي اكدوا لي على هذه. Il y a vraiment des joueurs qui sont mal conseillés, mal entourés, qui prennent des mauvaises décisions. L'entourage, des fois, c'est pas des gens compétents. Des fois, c'est un petit peu la famille qui sont pas compétents aussi. Les familles sont pas compétents. À un moment donné. Voilà, خالد أكدوا على هذه هي صح. C'est une carrière مهمة جدا. Et s'il s'agit de مستقبلهم, on peut pas faire n'importe quoi. Donc, il faut certainement bien s'occuper de soi, bien travailler, bien bosser sur le terrain, dehors du terrain, mais aussi, et c'est un point essentiel, aussi hors de terrain. Donc il faut certainement bien s'occuper de soi, bien travailler, bien bosser sur le terrain, dehors du terrain, mais aussi
قال لك تري امبورطون كارير تاعك في التيران اور دو تيران. سي كوا اور دو تيران؟ رفاقاء السوء. اور دو تيران سموهم رفاقاء السوء. من حكينا باللي بلايلي راه مع رفاقاء السوء وراه يدير صوالح اللي يضروه، الناس ناضت لنا وما قلناش راه يديره، جوسكا مانتنو ما نقولش باسكو نحبه هذاك الولد، اقسم بالله غير نحبه. ولا بريف دوك لي الكارير تاعها راه في اللعب، اموره راه في اللعب، دوك ما فهمناش واش راه خاصه، ما فهمناش دروك هذا اللاعب وين راه المشكل تاعه. انا كان عندي دي كونتاكت مع المقربين تاعه، الوالد تاعه قال لك انا خاطيني، سي با مون بروبليم، قال لك انا بغيته يلعب في السعوديه، بغيته يلعب هاك، بصح قال لك هو ما راش باغي يروح يلعب في السعوديه، وقال لك بوه انا ماذا بيا يتوشي 300,000 يورو. دوك على بالنا بلي بوه هو اللي دار له هذه المشكله، ودروك ها il با كونفوكي ل 16 ليكيب ناسيونال، لا دات تاع السيناتور في الاوروب كملت. وين نتمنى يقولها سوليسيون يروح يولي لتونس ولا يروح لقطر، جو سي با، جزا ماذا بيا يتبع يروح لقطر، انا ماذا بيا يولي ليكيب تاعه ومو يلعب، باسكو بالماضي كان ماكسبتيه مع السعوديه، دونك كان ماكسبتيه مع السعوديه يقعد لنا في السعوديه، باسكو الصالير 300,000 يورو ما كاش اللي يعطيه في الاوروب، تونس ما يعطوهش. المشكله دروك وين راه بروبليم راه في المحيط، راه يهضر على الوكيل تاعه، من راه يهضر على الوكيل تاعه، بروبليم راه هنا دروك الوكيل تاعه هو بوه يقول لك انا خاطيني، بوه راه يقول خاطيني انا، مين راه يقول انا خاطيني، قال لك باللي هو ماش باغي يروح، انما قال لك هاد الايامات تعيطوا لي الوداد البيضاوي، قال لهم تهلاو فيك جيبها لنا، قال لك مولدي ماش باغي، ما فاهم هو بروحه يوسف راه في واحد انا محيط على بالي كاع شكون راه يتمشى معاه، شكون راه يدير، انا من هضرت باللي بلايلي راه هو وياه وطردوا الطياره ما راحوش. بالعملي كان عنده 3 ايام مع فيوران، وقلت لكم ما خوفيه اعظم على باليش كان صار منا، بصح دوك انا بالعملي فرحت له. يجي هذا الانسان اللي كان كونتر عليا ويقول لك بلي ما تشبه يهضر على على بلايلي شاقل عليه بالماضي، اللي هضروا عليه يقولوا بالماضي ما حقش عليك تحكي على بلايلي، كيما قلت لي انا ما حقش عليكم، ولا بالماضي كلامه قران ولا شواله. انا عجبني بالماضي من هضر، الله يعطيه الصحه، بصح انتم اللي انتقدتوني انا ملي حكيت على بلايلي، انتقدوا بالماضي لا انتم رجال، قولوا عيب عليك تحكي على بلايلي، باسكو بالماضي على باله بلي بلايلي ما راش يدور غايه، وراه مالونتوري ومحيط تاعه متعفن، سي بور سا بالماضي طرطق وهدر، ها وما على بالي بشي صوالح على بلايلي، بصح ماش باغي نطلب له غير الهدايه. يا يوسف لاك تسمع فيا انا على الشيطان، دير عبسه ولي السعوديه تاعك، دير معاها مصالحه وروح العب، راك تدي صالير شابه، العب 4 سنين ولا 3، عمر الشكاره وروح العب في وهران، ولا العب راك تموت على انت ما تنجمش تخرج من الوهران، البروبليم تاعها يوسف ما يتكش يخرج من الوهران حقيقه. دروك انت دروك تتبع ما سنيت ما درت، وكوب دي موند راهي جايه، كوب دي موند نسحقوك يا يوسف في الكوب دي موند، نحتاجوك، انت جوا تاع ايكيب ناسيونال تتلعب، مهم تلعب، خاصنا تلعب خويا، على بالي بلي بوك يبغي الدراهم وتبغي الصالير، لي زيكيب اللي عيطوا لك دوموندي صالير غالي، اما لا قعد في السعوديه دي 300,000 يورو هنينا، ونحتاجوك باسكو حنا نحتاجوك في المنتخب. دروك انت مي ما تلعبش بالماضي ما غاديش يعيط لك، وحنا اللي غادي، حنا على بالنا بلي نتايا سي ان جوار تاع ليكيب ناسيونال، هذا ما كان خوتي بالماضي. دروك حكا اللي هاد البقوقيات والداندويات يهضروا يردوا على بالماضي، ما تردوش لانكم تقدسون الاشخاص وتسبحوا بهم. ردوا على جمال، باسكو جمال قال صح، اما لو نقول جمال ما حقش عليك كما قلت لي انا ما حقش عليا، هنا الدليل بلي انا كنت على حق، انا دينونسيت شاكاين باش يوسف يقلع، باسكو صحابه لي بروش ليه قالوا لي واري عاونه بالنصائح، دير له، هضرنا في الخفاء وهضرنا وانا هضرت معاه بار تليفون افو مع المقرب تاعه، قال واه من بعد ما دار والو، هلا برافو دروك سون ليكيب. نتمنى له يلقى حل يا عباد الله. حنا من هضرنا على السطات تاع وهران باللي صفار، الناس ولات تخدم ليل ونهار خويا، دروك ولا خضر الله يبارك السطات تاع وهران، باسكو هو اللي حكى عليه، هو فضح الاول، يرجع لي الشرف بلي انا وعد قال انا اللي فتحت السطات تاع وهران، ودرك خدموا ليل ونهار وجابوا الماشينات وجابوا الماء وراه خضر، هذا هو النقد البناء. هضرنا على الفيدراسيون على الماتش تاع الكاميرون بلي الكاميرون تحلوا فيها منا المساعد تاع الفيدراسيون دار توتي بوسي عيط للكولومبي، هذاك الاجون تاع داتا سبور، وحطوا الباكي ولعبوا مع المكسيك ونيجيريا غدوه ان شاء الله.
ها النقطة هنا. أنا من نهضر الفيدراسيون، أنا الفيدراسيون يسمعوني ومن نفضحهم يروحوا ديريكت، باسكو أنا اللي يتفرجوني ناس ملاح والناس لاباس بهم. أنا عندي مابا عندي ديزابوني قلال، بصح يتسموني الناس كبار مثقفين صحفيين ناس في الدولة على بالي كاع شكون اللي يشوفني. سي بور سا الميساج تاعي يتمشى على واحد مهرج عنده 100 ولا 200 ألف ولا مليون. بس أنا أوروفينا كيتفرجوني باسكو يعرفوني باللي عندي الحق وما نتباع ما نتشرى. أنا تاع منتخب وطني وانا ضد الفاسد، انا ناقد، انا حاجه ماشي مليحه نهضر عليها، ما عندي حتى صاحبي. انا نتوما هاد لي باج تاع منا يهضروا عليا تاع باراد ويعايروا فيا منا ما عنديش عليهم. نتوما انا ننتقد في الوزير، نتوما الوزير دار فيكم التير بكم زرتي تاعكم وما تقدروش ديروا سطاتي ضد الوزير، وانا الوزير بدا غير خف عطيته. سوك انا ماشي تاعكم، انا ماشي تاع تلمون، انا تاع النقد. خوتي مرحبا بكم في دو نوفو ان شاء الله في فيديو جيدة. غدوة ان شاء الله ندير لكم مفاجأة بعد نهاية مقابلتنا جيدة، ندير لكم تحليل ان شاء الله. عندنا ضيف ان شاء الله ان شاء الله كما يقولوا ما يطرطقها الناس، ويكون معنا ان شاء الله مباشرة بعد المقابلة. كاين ضيف حول تحليل المباراة، وممكن المباراة نديروها لكم مباشر في القناة. السلام عليكم وتوتي فلاجيري.